ئەسسالامۇ ئەلەيكۇم. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى مۇھاجىرەتتە ياشاۋاتقان شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلار، ھەممىڭلارنىڭ بارلىق ياخشى ئەمەللىرىڭلارنى ئاللا قوبۇل قىلسۇن. ياخشى ئەمەلدە ھەر زامان بىزنى باراۋەر قىلسۇن. خىتايدىن ئىبارەت بۇ نىجىس دۈشمەنگە قارشى تۇرۇشتا ئورتاق بىر مەقسەت، ئورتاق بىر نىيەت، ئورتاق بىر ھەرىكەتتە خىتايغا قارشى تۇرىدىغان بىر ئالىي روھ ئاتا قىلىشىنى ئاللادىن تىلەيمەن. قېرىنداشلار، ئىنسانىيەتنىڭ ئەڭ رەزىل، ئىپلاس دۈشمىنى ۋە يەر شارىنىڭ ئەڭ رەزىل ۋە ئىپلاس دۈشمىنى ۋە ھاياتلىقتىكى جانلىق ۋە جانسىز شەيئىلەرنىڭ چوڭ ئەڭ رەزىل ۋە ئىپلاس دۈشمىنى بولغان خىتايدىن ئىبارەت بۇ نىجىس دۈشمەن بۈگۈندىن باشلاپ تۈركىيەدە زىيارەتتە بولماقچى. بۇ مۇناسىۋەت بىلەن تۈركىيەدە ياشاۋاتقان، ئىستانبۇلدا ياشاۋاتقان بارلىق شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمنى ئەتىلىك يەنە ۋاڭ يىدىن ئىبارەت بۇ خۇنپەر، بۇ جاللات، بۇ شەرەپسىز، بۇ ۋىجدانسىز، بۇ نومۇسسىز خىتاينىڭ تۈركىيەنى زىيارەت قىلىشتىن ئىبارەت بۇ زىيارىتىگە قارشى ئورتاقچە نامايىش ئېلىپ بېرىشقىچە چاقىرىمەن. بۇ نامايىشنىڭ يېرى بايازىت بولۇپ، بۇنىڭغا بارلىق شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلارنىڭ ئورتاق قاتنىشىشى لازىم. خىتاي يەر شارى ئۈچۈن، ئىنسانىيەت ئۈچۈن ئەڭ تەھلىكىلىك، ئەڭ خەتەرلىك، ئەڭ ۋىجدانسىز، ئەڭ رەزىل، ئەڭ ئىپلاس، ئەڭ قەبىھ دۈشمەن. بۇ پۈتكۈل ئىنسانلىق ۋە يەر شارى ئۈچۈن ئورتاق. ئەمما ھالا مەيلى تۈركىي خەلقلەرنىڭ ھەممىسى تېخى بۇنداق بىر خەتەرلىك دۈشمەننى، خۇدا چاياننى، يىلاننى، يىرتقۇچ ھايۋاننى دوستۇم دەپ قوينىغا سولىغانغا ئوخشاش، بۈگۈن تۈركىي دۆلەتلەر، قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، تاجىكىستان، تۈركمېنىستان، ئەزەربەيجان، تۈركىيە باشتا بولماق سۈپىتى بىلەن تېخى خىتاينى تېخى بىزنىڭ دېگەن دۈشمەن دېگەن قاتارغا قوشقىنى ئۇنىماقلىق. بۇ ئېنىڭدىنمۇ خەتەر ئىش تېخى ماۋۇ. خىتاي بىرىنچى قېتىم ئەڭ بىزنىڭچۇ دۈشمىنىمىز، ئەڭ يامان دۈشمىنىمىز. بىز بۇنى ئۇجۇقتۇرۇشىمىز، يوق قىلىشقا تېگىشلىك دۈشمىنىمىز تۈركىي خەلقلەر دېدى. بۇنىڭ ئىچىدە بىرىنچى قېتىم شەرقىي تۈركىستانلىقنى، يەنى ئۇيغۇر، قازاق، قىرغىز، ئۆزبەك، تاجىك قاتارلىق ئاشۇ تۇپراقنىڭ ئەسلى ساھىبى، ئىگىسى بولغان تۈركىي خەلقلەرنى تامامەن يوقىتىۋېتىمەن دەيدۇ خىتاي. يوقىتىۋەتكەندىن كېيىنلامچۇ قازاقىستانغا بېسىۋالماقچى، قىرغىزىستاننى بېسىۋالماقچى، تاجىكىستاننى بېسىۋالماقچى، يەنى ئۆزبېكىستاننى بېسىۋالماقچى. ئەمما سىياسىيلار، ئىلىم ئەھلىلىرى، تارىخشۇناسلار، ئىقتىساد ئىگىلىرى بۇنىڭدىن خەۋىرى يوق. ھالا تېخى خىتاينى ساخاۋەتچى بېشىمىز سىيلاپ، بۇ بولمىسا، بۇنىڭ بىلەن ياخشى ئۆتمىسەك، دۆلىتىمىز تەرەققىي قىلمايدۇ، كۈچلەنمەيدۇ دەپ ئولتۇرىدۇ. سىزنىڭ دۆلىتىڭىز كۈچلەنمەيدۇ. سىزنىڭ دۆلىتىڭىزنى بۈگۈن تەرەققىي قىلغان، ئىقتىساد تاپقاندەك قىلغىنى بىلەن، ئاخىرىدا خىتايچۇ بۈگۈن 30% بېسىپ ئالدى بۇ دۆلەتنىڭ ھەممىسىنى. ئەڭ ئازىندىن، ھەربىي جەھەتتىن جۇمۇ. ئەمما روھ ئولاراق، پسىخولوگىيە ئولاراق 70% بېسىپ ئالغانلىق. ما خەتەرلىك دۈشمەننى. بۇ خەتەرلىك دۈشمەن تۈركىي خەلقلەرنىڭ، تۈركىي دۆلەتلەرنىڭ، تۈركىستاننىڭ دۈشمىنى بۇ. تۈركىستان خەلقىنىڭ دۈشمىنى. ئەمما تۈركىستان خەلقى، تۈركىي دۆلەتلەرنىڭ سىياسىي رەھبەرلىرى، تارىخشۇناسلىرى بۇنى دۈشمەن دېگەن يەرگە كەلگىنى ئۇنىماي، ھالا ساخاۋەتچى دەۋاتىدۇ. بۇ قېتىم ئەڭ جىددىي پەيتتە تۈركىيەنى زىيارەت قىلماقچى. بۈگۈن شەرقىي تۈركىستان مەسىلىسى، تۈركىي خەلقلەر، شەرقىي تۈركىستاندا ياشاۋاتقان خەلقلەرنىڭ خىتاينىڭ تەرىپىدىن ئۇچراۋاتقان زۇلۇمىنى ئىككى نەرسىگە مەركەزلەشتۈردى. ئىرقىي قىرغىنچىلىق ۋە ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ بېكىتتى. ئەمما بۈگۈنچە بۇ تۈركىي خەلقلەرنىڭ ھېچقاندىقى تېخى بۇ يەرگە كەلگىنى ئۇنىمىدى. بۇنىڭ بېشى تۈركىيە. تۈركىيە يۇمسا ئاغزىنى، ئىسلام دۇنياسىمۇ يۇمىدىكەن. تۈركىي خەلقلەر، يەنى قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، تاجىكىستان، ئەزەربەيجان، تۈركمېنىستان قاتارلىق بۇ دۆلەتلەرمۇچۇ گەپ قىلمايدىكەن. ئۇنداق بولسا بىز تۈركىيە بىلەن مۇناسىۋەتنى ياخشىلاپ، تۈركىيەنىڭ ئىستىكىنى بىز بېرىپ، بىر مەزگىلچۇ شەرقىي تۈركىستاننىڭ گېپىنى قىلمايدىغان بىر مۇھىت ھازىرلاپ تۇرساق، ما مىللەتنى يەنە 20، 30 يىلدا، 10 يىل، 20 يىلدا قەتئىي يوقىتىپ بولىمىز دېگەن ما غەرەزگە كېلىۋاتىدۇ. بۇنىڭ ئۈچۈن بۇ سىياسىي كۈرەشتە، بۇ شەرقىي تۈركىستاننىڭ سىياسىي ئىدىيەۋى كۈرىشىدە تۈركىيەنىڭ رولىنىڭ نەقەدەر مۇھىم ئىكەنلىكىنى خىتاي تونۇپ يەتتى. ئەمما تۈركىيە تونۇماقلىق تېخى. مەيلى باشقا مۇخالىپ تەشكىلات بولسۇن، مەيلى ئىستىخبارات بولسۇن، مەيلى دۆلەت رەھبەرلىرى بولسۇن، يەنى شەرقىي تۈركىستان مەسىلىسىدە تۈركىيەنىڭ نەقەدەر مۇھىم رول ئالىدىغانلىقىدىن ئىبارەت بىر رېئاللىقنى تونۇمايۋاتىدۇ ۋە سەل قاراۋاتىدۇ. خىتاي بۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، مۇشۇ زىيارەت ئارقىلىق شەرقىي تۈركىستاننىڭ بۈگۈن خەلقئارالاشقان، دۇنياۋىلاشقان، خەلقئارادا كۈنلۈك شەرقىي تۈركىستان مەسىلىسى، يەنى ئۇيغۇر مەسىلىسى، قازاق مەسىلىسى، قىرغىز مەسىلىسى مەيدانغا كېلىۋاتقان بۈگۈنكى پەيتتە، تۈركىيەنى زىيارەت قىلىش ئارقىلىق، يەنى بۇ داۋانى خەلقئارالىشىش، يەنى ئىسلام دۇنياسىغا، تۈركىي دۇنياسىدا ئومۇملىشىشتىن ئىبارەت بۇ رېئاللىققا قارشى چىقىش، بۇنى كېچىكتۈرۈش ئۈچۈن تىرىشماقتا. بۇنداق بىر پەيتتە شەرقىي تۈركىستان خەلقى، تۈركىيەدە ياشاۋاتقان شەرقىي تۈركىستانلىقلارنىڭ ھەممىسى ئورتاقلىشىپ، بىر يەرگە جەم بولۇپ، بۇنىڭغا ئالا نىيەت، قارا نىيەتلىكتىن ساقلىنىپ، ئورتاق خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى مەۋجۇدىيىتىگە، بۈگۈن ۋە ئىشلەۋاتقان ئىنسانىيەت ۋە ھاياتلىققا قارشى جىنايەتكە ۋە ئىرقىي قىرغىنچىلىققا ئورتاق قارشى ئۆزىمىزنىڭ ئاۋازىنى چىقىرىشىمىز شەرت. شۇنىڭ ئۈچۈن ئەتىگە ئېلىپ بارىدىغان بۇ نامايىش، بۇنداق بىر پەيتتە شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئورتاق ئاۋاز بىرلىككە بىر يەرگە كېلىشى، بىز بۈگۈن قورال بىلەن، ھەربىي كۈچ بىلەن، ئىقتىساد بىلەن، ھاكىمىيەت بىلەن كۈچلۈك بولمىدۇق. بىز ھەققانىي داۋايىمىز بىلەن كۈچلۈك بولاۋاتىمىز. شەرقىي تۈركىستان بىزنىڭ تۇپرىقىمىز. خىتاي بۇ يەردە ئىشغالچى، بۇلاڭچى، قاراقچى، ۋىجدانسىز، شەرەپسىز، نومۇسسىز، يىغىپ ئېيتقاندا جىنايەتچى. شەرقىي تۈركىستاندا ياشاش ھەققى يوق. بۇنىڭ ياشىشىغا قەتئىي رازى ئەمەس. قەتئىي بىز چوڭ ياشاشقا يول قويمايمىز دېگەن بۇ سىياسىي ئىرادىمىزنى ئەتە بايازىتتا شۇ ئېلان قىلىشىمىز شەرت. بۇنداق ئەھۋال ئاستىدا چوڭ كىچىك بارلىق قېرىنداشلارنىڭ بىر يەرگە جەم بولۇپ، خىتايغا قارشى ئاۋازىمىزنى بىرلەشتۈرۈشىمىز، جانلىق چىقىرىشىمىز شەرت. ۋە ئاخىر داۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. ھەممىڭىزدىن ئاللا رازى بولسۇن. ياخشى ئىشتا، ياخشى نىيەتتە، ياخشى ھەرىكەتتە بىرگە قىلسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.